صبر زور ولی رضا سما بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولی کم مجددین سلسلی علیہ السلام صلوات و قرآن و علا حبائی و فی الساعت و فی کل ساعت من ساعت لیل و نہار ولیل و حفظ و قائد و ناصر و دلیل و آئین حتی دوسرے نبو و رضا کا تون و تودیع فیہا طویلہ یا رب الحسین وکل حسین عشق صدر الحسین بے ظہور الحجت المتائن یا یکیو مرامت کاس تغیس و بلکے حسین علیہ السلام یا لیو یا باس مدر میاز شباب الحسین یا دیاب سیدہ یا سکر و سومہ یا حبیب نبضائی ردرکنی ادرکنی ادرکنی فی سبیل اللہ یا والی ولایت ادرکنی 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 فی سبیل اللہ یا حسین ابن علی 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 والی دلبندی شان تے والے غلام سلوا کوشش کرو اگر اس کو غلام پڑھ سکتے ہو کہ غلام سلوا سلوا بانی میں فرش ادا اور فرش ادا کے بعد تمام عزادار و پردے دار جتنی دعواں تھوڑے سارے دیاں تھوڑے ذمے لگیاں جتنی دعواں میری اور میرے ذمے لگیاں تمام دعواں کی مستجابی ہنستے بھی رل کے سلوات صلی اللہ محمد و آل محمد واجل فرجاہم من یتیم آل محمد وارث خروج حسین زامن نسل مصطفیٰ ضمانت نسل محمد حقیقی آیت اللہ حقیقی حجت اللہ حقیقی نسان اللہ حقیقی مشیت اللہ حقیقی قدرت اللہ پاک بی بی کا سنت بے مثال بچڑا سلطان زمانہ سلطان کائنات دی جلد آمد واسطے جس ہزار دا جتنا دل ترک دے جتنا دل نہ چل دے اتنی بلند سلوا نہایت والے برکرام بادشاہ حسین دے ماتمی زدار صدا تو غیر سادار ادھر تہر شاد علی اکبر بادشاہ دے طیب و طاہر بابے دی طیب و طاہر نلین صاف کر کے اس کے تلور اس اکٹھا کرنا لے دی لسٹے میں اپنا نام کر سوڑ دے تو سی ہوتے آواز دے ہو مائک دے میں نے نہیں سمجھ ہوں دی پی میں کی پڑھ دا مہربانی فرماؤ تو مائک دی آواز دے ہو تو کی آواز کو میں بیٹھے بیٹھے ہو تمام جتنے بھی مالک دے مدان ہے پھر مدثر شارہ نے ٹائم ہے اور میں کھڑا ہو گیا انتہائی شکریہ اور انتہائی ممنونہ میں قبلہ مفتی صاحب کا سفر طویل ہے اور تیری محبت اچھی کر رہے ہیں حاضری مقصد ہے بڑے چہرے کی زیارت ساری عبادت آگوش معرفت بلند کرو درل کے دروازہ کسرے تطیر کے سجدہ کری قبلہ میرا پہلا اور اس سے غور فرماؤ اور میرا اندازہ ہو جائے سینوں کتنی دیر میں نوکری کرنی کائنات اعلیٰ میں جتنے بھی گھر نے جتنے بھی بیڑے نے جتنے بھی خاندان ہیں قبلہ ہر گھر دی ہر بیڑے کی ترتیب موجود ہے او بڑے ہیں او درمیان والے ہیں او چھوٹے ہیں او سارے تو چھوٹے ہیں میں ایک لمحہ بھی ضائع نہیں کیتا اگر میں شروع کی کھلوتا بار بار توجہ بھی میں نہ اکسا توجہ دے رہے میں بھی مجلس پڑھ دیا اور لفظ تو بات میں دیا بابا میں کتنا پڑھنا ہے تو چھوٹے ہیں بڑے ہیں درمیان والے ہیں ہر بیڑے کے بیچ یہ ترتیب موجود ہے کائنات عالم ہے جی کو گھر ایک کہیں آ لیا تھا جس ویڑے دے ریاست والے قانون کا نہیں پتہ لگا لے اس گھر چکا کیڑا ہے نہیں پتہ لگا بابری میری توقع تو چوکی تو نہیں پتہ لگا اس گھر دے وچ دیکھا کیڑا ہے اس گھر دے وچ بڑا کیڑا ہے تو اتنا اچھا نہ بول دے اور یہ دے درجہ آزاداری دے حوالے نال اتنی ظرفیت نہ ہوندی تے شاید میں جملے نو بڑا پھیلا کے پیش کراں لیکن ایتھے سطر پہ میں اس ویڑے دے وچ
ਇੱਕ ਸਾਰਿਆਂ ਤੋਂ ਵੱਡਾ ਸੈਯਦ ਏ ਜਿਸਦਾ ਨਾਮ ਮੁਸਤਫਾ ਏ ਉਹ ਤਰੇ ਸ਼ਾਬਾਨ ਵਾਲੇ ਦਿਹਾੜੇ ਬਜ਼ਾਹਿਰ ਸਾਰਿਆਂ ਤੋਂ ਨਿੱਕੇ ਨੂੰ ਇੱਥੇ ਜਾ ਕੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਵਿਖਾ ਕੇ ਤੇ ਮੁਸਕੁਰਾ ਕੇ ਕਹਿੰਦੇ ਰੋਏ ਇਹਨੂੰ ਨਿੱਕਾ ਨਹੀਂ ਸਮਝਣਾ ਮੈਂ ਇਹਦੇ ਵਿੱਚੋਂ ਆ ਇਹ ਮੇਰੇ ਵਿੱਚੋਂ ਸਾਰੇ ਨਾ ਸਮਝੋ ਜਿਤਨੇ ਸਮਝ ਗਏ ਪੁਰਸ਼ ਮੈਂ ਰਾਜੀ ਖਲੋਤਾ ਸਵੇਰੇ ਚ ਇੱਜ਼ਤਦਾਰ ਬੀਬੀ ਏ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਤੋਂ ਦੁਆ ਲੈਣ ਵਾਸਤੇ ਜੁਮਲਾ ਕੁਆ ਇੱਜ਼ਤਦਾਰ ਬੀਬੀ ਏ ਜਿਸਦਾ ਨਾਮ ਬਤੂਲ ਏ ਸਾਰਿਆਂ ਤੋਂ ਵੱਡਾ ਸੈਯਦ ਏ ਜਿਸਦਾ ਨਾਮ ਮੁਸਤਫਾ ਏ ਉਹ ਬੀਬੀ ਜਦੋਂ ਸੈਯਦ ਦੇ ਸਾਹਮਣੇ ਜਾਂਦੀ ਹੈ ਤੇ ਅਜੀ ਤੂੰ ਮੇਰਾ ਬਾਬਾ ਹੈ ਉਹ ਸਰ ਝੁਕਾ ਕੇ ਆਦਾ ਨਹੀਂ ਤੂੰ ਮੇਰੀ ਮਾਂ ਜ਼ਰੂਰ ਤੇਰੇ ਹਵਾਲੇ ਕਰ ਦੇਵਾਂ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਸੁਣਦਾ ਪਿਆ ਮਲੰਗ ਬਾਬਾ ਮੈਂ ਉਹਨੂੰ ਹਦੀਆ ਕਰਦਾ ਪਿਆ ਤਰੀਕੇ ਇਮਾਮ ਦਾ ਫਰਮਾਨ ਪੜੂਆ ਬਾਦਸ਼ਾਹ ਨਵਾਬ ਕਰਬਲਾ ਦਾ ਸ਼ਹਿਨਸ਼ਾਹ ਕਰਬਲਾ ਦਾ ਮੇਰੇ ਬਾਦ ਇੱਜ਼ਤਦਾਰ ਮਦਾ ਖਾਨੇ ਬਜ਼ੁਰਗ ਜ਼ਾਕਿਰ ਹੋਰਾਂ ਕੇ ਮਿੰਬਰ ਦੀ ਬਾਰਗਾਹ ਦੇ ਵਿੱਚ ਮੁਲਾ ਫਰੀਦਾ ਸਾਹਿਬ ਮੈਂ ਜਲਦੀ ਹਵਾਲੇ ਮਿੰਬਰ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਵਕਤ ਬਚਾਵਾਂ ਲਫ਼ਜ਼ ਤੇ ਤਵੱਜੋ ਫਰਮਾਵੇ ਪੁੱਛਿਆ ਗਿਆ ਮੂੰਹ ਚ ਆ ਗਈ ਗੱਲ ਜ਼ਰੂਰ ਕਰਨਾ ਚਾਹ ਤੋ ਤੇਰਾ ਮਿਜ਼ਾਜ ਵੀ ਐਡਾ ਸੋਹਣਾ ਬਣਿਆ ਬਾਦਸ਼ਾਹ ਹੁਸੈਨ ਤੋਂ ਸਰਕਾਰੀ ਸਲਮਾਨ ਪੁੱਛਿਆ ਮਾਲਕ ਆਪ ਬਤਾਏ ਬਤੂਲ ਕਿਸੇ ਕਹਿੰਦੇ ਹੈ ਆਪ ਬਤਾਏ ਬਤੂਲ ਕਿਸੇ ਕਹਿੰਦੇ ਹੈ ਆਪ ਬਤਾਏ ਬਤੂਲ ਕਿਸੇ ਕਹਿੰਦੇ ਹੈ ਤੇਰਾ ਹੱਥ ਨਾ ਚੀਤਾ ਮੇਰਾ ਰਮਾਨ ਲੱਗ ਸੀ ਆਪਣੇ ਪਾਕ ਨੂਰ ਮਹਲ ਦੇ ਪਾਸੇ ਮੂੰਹ ਕਰਕੇ ਸ਼ਬੀਰ ਦਰੂਦ ਪੜ੍ਹ ਕੇ ਫਰਮਾਇਆ ਸੁਣ ਜੋ ਰਹੀਮ ਕੇ ਲਈ ਵੀ ਰਹੀਮ ਹੋ ਉਸੇ ਬਤੂਲ ਕਹਿੰਦੇ ਹੈ ਹਰ ਬੰਦੇ ਦੀ ਗੱਲ ਨਹੀਂ ਹਰ ਬੰਦੇ ਦੀ ਗੱਲ ਨਹੀਂ ਜਿੱਥੇ ਬੋਲੇ ਉਹ ਚੰਗਾ ਪਿਆ ਲੱਗਦਾ ਹੈ بطول کہتے ہیں جو رحیم کے لیے بھی رہی بھائی شبان بشرط زندگی میں انشاءاللہ کہ یارہ بڑے دے قریب بڑے سلام واسطے حاضر ہو سکتا اس سے جاتے شمل ہو لفظ آئے گا جو رحیم کے لیے بھی رحیم ہو اسے بطول کہتے ہیں تو بولا میں سجا کیا کرنا چاہنا بندے آتے ہیں جو مریم بطول کوئی شک نہیں جو مریم بطول نہیں ਕੋਈ ਸ਼ੱਕ ਨਹੀਂ ਕਿ ਸੈਯਦਾ ਬਤੂਲ ਨਹੀਂ ਸਰ ਉਠਾ ਮੈਂ ਜੁਮਲਾ ਕਹਿਣਾ ਚਾਹੁੰਦਾ ਦੋਵੇਂ ਇੱਕੋ ਜਿਹੀਆਂ ਨਹੀਂ ਦੋਵੇਂ ਇੱਕੋ ਜਿਹੀਆਂ ਨਹੀਂ ਇੱਕ ਵਾਰੀ ਗੋਡਾ ਖਾਂ ਦੋਵੇਂ ਇੱਕੋ ਜਿਹੀਆਂ ਨਹੀਂ ਕਿਤਨੇ ਸਮਝਣਗੇ ਮੈਂ ਨਹੀਂ ਜਾਣਦਾ ਕਿਤਨਿਆਂ ਦੇ ਸਿਰ ਤੋਂ ਲੱਗਦੇਗੀ ਕਿ ਮੈਂ ਮੁਫਤੀ ਸਾਹਿਬ ਦਾ ਵੀ ਨਹੀਂ ਪਤਾ ਦੋਵੇਂ ਇੱਕੋ ਜਿਹੀਆਂ ਨਹੀਂ ਮਰਯਮ ਫਕਤ ਆਬਿਦਾ ਏ ਬਤੂਲ ਇਬਾਦਤ ਦੀ ਉਹ ਤਸਵੀ ਏ ਜਿਹੜੀ ਪੜ੍ਹ ਪੜ੍ਹ ਕੇ ਮਰਯਮ ਆਬਿਦਾ ਬਣੀ ਏ ਨਖੇੜ ਕੇ ਰੱਖ ਦਿੰਦਾ ਔਰ ਮੈਂ ਸੁਨਤ ਕਿਤਾਬ ਦੇ ਮਜਮਾ ਬਲਦਾਨ ਦੇ ਵਿੱਚ ਰਿਵਾਇਤ ਮੌਜੂਦ ਨੇ ਜਿਹੜੀ ਮੈਂ ਪੜੂਆ ਤੁਹਾਡੇ ਤੋਂ ਦੁਆ ਲੈਣ ਵਾਸਤੇ ਵੀ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਨਬੀ ਦੇ ਸਾਹਮਣੇ ਨਾ ਸਾਹਾਬੀ ਆਪਣੇ ਬਾਲ ਚਾਹ ਕੇ ਲੈ ਆਉਂਦੇ ਬੱਚੇ ਚਾਹ ਕੇ ਲੈ ਆਉਂਦੇ ਬੱਚੇ ਚਾਹ ਕੇ ਲੈ ਆਉਂਦੇ ਹਨ ਤਾਂ ਸਰਕਾਰ ਹਰ ਬਾਲ ਵੱਲ ਵੇਖ ਕੇ ਆਉਂਦੇ ਹਨ ਵੀ ਯਾ ਅਲੀ ਜਿਹੜਾ ਬੱਚਾ ਆਉਂਦਾ ਹੀ ਯਾ ਅਲੀ ਨਬੀ ਉਹਨੂੰ ਬਹੁ ਕੁਝ ਅਤਾ ਕਰਦੇ ਇੱਕ ਦਿਹਾੜੇ ਇੱਕ ਬੰਦਾ ਉੱਚੇ ਲੰਮੇ ਕੱਦ ਬਾਲ ਚਾਹ ਕੇ ਲੈ ਆ ਸਰਕਾਰ ਉਹਨੂੰ ਆ ਕੇ ਆ ਯਾ ਅਲੀ ਬੱਚੇ ਮੂੰਹ ਬਣਾਇਆ ਸਰਕਾਰ ਉਹਦੇ ਪਿਓ ਨੇ ਆਖਿਆ ਇਹਨੂੰ ਚਾਹ ਉਸ ਚਾਇਆ ਜਾਣ ਵਾਲੇ ਪਤਾ ਲੱਗ ਸੀ ਜੋ ਸ਼ਰੀਫ ਦੇ ਦਾਤਰ ਜੁਮਲਾ ਕੇ ਚਾਹ ਇਹਨੂੰ ਉਸ ਚਾਇਆ ਮੂੰਹ ਪਰਾ ਕਰ ਤੇ ਟੁਰ ਤੇ ਪਿੱਛੋਂ ਨਬੀ ਸੱਦ ਕੇ ਫਰਮਾਇਆ ਅੱਗੋਂ ਇਹਨੂੰ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਲੈ ਕੇ ਵੀ ਨਾਮ ਬੇਸਮਝ ਲੈ ਕੇ ਵੀ ਨਾ ਆਵੇ ਉਹਨੂੰ ਤਕਦੀਰ ਚਾਇਆ ਕੋਈ ਹਫਤੇ ਬਾਅਦ
دوبارہ لے کے آ گیا سرکار وقت بچے نو حجت ترے موقع کدے نہیں تری دوسری واری وقت فرمایا آ کیا علی بچے وقت منہ بڑا ملنگ دا وقت پر امتیاز تے وقت منہ بڑا سرکار آکے نو لے جا تری دی واری ہفتے بعد وقت لے کے آ گیا سرکار وقت آ کیا بھائی آ کیا علی اس بچے اور گردن بڑ گئی تو اس بندے نال گل نہیں جڑا بندہ میرے نال ویدا پیا ہے او دی عبادت دا نظام نہ ستر تے میرے حصے دی مجلس اور ارادہ حکم پورا ہون لگا ہے سمجھے لے جو میرا آہ کیا علی اس وقت کو بڑھایا نبی اکھے نو چا کے لے جا نہ آندا کر اللہ کے سرکار اج گل پوچھنی تو دی وتے سمجھو کہ بولتا کوئی نہیں اے ابا اکھ لیندا اے اما اکھ لیندا میرے نال ویکھے بہن دا نام چا لیندا ہے یہ بھرا بڈے کا نام لے لینا ہے یہ روٹی آخ لینا ہے یہ پانی آخ لینا ہے یہ اللہ کا نام ہی لے لینا ہے یہ تیرا نام ہی لے لینا ہے پتہ نہیں ہے یا علی کیوں نہیں آتا پتہ نہیں ہے یا علی کیوں نہیں آتا میرے ٹھیک ہے پتہ نہیں یا علی کیوں نہیں آتا نبی فرمایا یہ چاہ اس چایا نبی آخیا منہ پرم کر اس کیتا سرکار آخیا ٹر راہ چ رکی نہ سیدھا گھر جا کے ماں تو پوچھ یا علی کیوں نہیں آتا پتہ نہیں اگر کہہ سمجھ رہی ہے تے کہہ نہیں سمجھ رہی بھائی
ਹੱਥ ਨਹੀਂ ਚੀਤਾ ਜਾਂਦੇ ਮਾਤਾ ਵਾਸਤੇ, ਮੈਂ ਕੁਝ ਹੋਰ ਪੜਾ ਮੇਰਾ ਬਜ਼ੁਰਗ ਮੇਰਾ ਦਿਲ ਪੇ ਕਰ ਦਿੰਦੇ, ਉਹ ਨਹੀਂ ਦਿਨਾਂ ਦਿਨਾਂ ਸ਼ਬੀਰ ਦੀ ਮਾਂ ਦਾ ਹੱਥ ਇੱਥੇ ਜਿਹੜੇ ਦਿਹਾੜੇ ਚਲਦੇ ਪਏ ਨੇ ਮੇਰਾ ਦਿਲ ਨੇ, ਮੈਂ ਹੁਸੈਨ ਦੀ ਮਾਂ ਦੇ ਰੁੱਖ ਜਿਹਾ ਇੱਕ ਵੈਣ ਮੇਰੇ ਹਵਾਲੇ ਚ ਕਰਾ ਉਹ ਵਜ਼ਾਦਾਰ ਮੋਕਾਣੀ ਮਾਤਮੀ। ਮੈਨੂੰ ਨਹੀਂ ਪਤਾ ਤੁਹਾਡੇ ਮਜਮੇ ਦੇ ਵਿੱਚ ਸ਼ੀਆ ਕੀ ਤਰ੍ਹਾਂ ਸੁੰਨੀ ਕੀ ਤਰ੍ਹਾਂ, ਇੱਕ ਇੱਕ ਬੰਦੇ ਦਾ ਹੱਥ ਰੱਖਵਾਵਾਂ। ਜੇ ਕੋਈ ਸੁੰਨੀ ਆਇਆ ਬੈਠਾ ਹੋਵੇ ਤੇ ਸੁੰਨੀ ਫਿਰਾ ਮੇਰੇ ਮਸਜਿਦ ਦੇ ਨਬਵੀ ਦੀ ਕਸਮ, ਮੈਨੂੰ ਅੱਬਾਸ ਦੇ ਅਲਮ ਦੀ ਕਸਮ, ਮੈਨੂੰ ਅਲੀ ਦੀ ਧੀ ਦੀ ਚਾਦਰ ਦੀ ਕਸਮ। ਇਹ ਅਲਮ ਮੇਰਾ ਦੀਨ ਹੈ, ਮੇਰਾ ਮਜ਼ਹਬ ਹੈ, ਮੈਂ ਸਿਰ ਤੇ ਰੱਖੀ ਖਲੋਤਾ। ਤੂੰ ਨਾ ਰੋ ਬੇਸ਼ੱਕ, ਲੇਕਿਨ ਗੱਲ ਤਸਲੀਮ ਜ਼ਰੂਰ ਕਰ ਜਾ, ਮੁਹੰਮਦ ਦੀ ਧੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਮੁਹੰਮਦ ਦੀ ਧੀ ਕਬਲ ਹੋਈ ਹੈ। ਹਰੇ ਮਦੀਨੇ ਦੇ ਸ਼ਹਿਰ ਦੇ ਲੋਕਾਂ ਚਿੱਟੇ ਦਿਹਾੜੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਧੀ ਨੂੰ ਮਾਰੇ ਆਈ ਹੈ। ਉਹ ਬੰਦੇ ਹਸਨ ਕੇ ਆਦਿਆਂ ਨੇ ਰਾਜ ਕੇ ਬਦਲੇ ਲਵੋ, ਉਹ ਅਲੀ ਦੀ ਵੀ ਮੌਜੂਦ ਹੈ ਜਿਹੜੀ
میں پڑھتا کلو تان سو گرام ایتری موجود ہے اور آقا کا ایک آزم قزوینی انہوں نے اپنی کتاب دے میں تے روایت لکھی ہے تو تے کی سمجھ دے ہو بے علی نہ سب تو وڈا مسائل ہے جو علی نو ضرب لگی ہے میں نو تیری ہنجر تیرے بیر دی قسم ہے سید زادہ علی نہ سب تو وڈا مسائل ہے نہیں ممبر علی بھیاما دکا کے آخری کلو تے اور ہزار تک میں علی نہ سب تو وڈا مسائل پڑھواں دے تو ماتم کر سکے تل تے میں سلام چکرا تے آمن دا مقصد میرا پورا ہو جاتی علی نہ سب تو وڈا مسائل ہے پنچ ماتی اور سانی آئی تو دے ہو گیا علی بطول لکا نہیں آئی علی چوک جو پہ اگر نہ ہائی تے بندے ٹولیاں بڑھا کے کھڑے ہیں علی عربے کے ہنس ہنس کے آتے ہیں بیر پورا ہو گیا بدلا پورا ہو گیا تو سڑیا مردہ نو ماریا ہنسی تیری مستور نو ماریا وہ سارے نو ماریا کدی دھیاں دی کڑ پچھو لک دی آئی راضی رہ جب ستر میری سمجھ گل کپڑا پائی کھلوتا شبیر دا ذکر جتنے سنی بھرا بیٹھے ہو میں ایک جملہ آکھنا چاہنا بالخصوص سنیا واسطے او سنی بھائیاں بندے چوراں دیا قسمہ تسلیم کر جاندے او سنی بھراوا من مسجد نبوی دی قسم میرو غازی دے علم دی قسم میرو محمد دی پگ دی قسم میرو بطول دے بوے دی قسم میرو حسن دے کفن دی قسم میرو شبیر دے سجدے دی قسم تیرے اس جانو والے 100 روپیہ ریڑی تے مزدوری کرن والے کسے مزدور دی دھی دی وی اے تے قبر نہیں جنے محمد دی دھی پہلے تے لبدا رہے ہیں ہائے کرو بھائی سارے کرو ادب پہلے تے لبدا رہے ہیں میں قبر نہیں لبی زیارت پڑھنی ہوئے بندہ چہرہ کر دے ذریعہ یا انگلی کر دے آستین دے بٹن کھولے جڑی نہ قبول ہوندی ہوئی منگی ایک بار ریاست آلے ہو میرے علوے کے دونوں ہاتھ ایتھے رکھ کے ادے السلام علیکم یا قربت گم شدہ نمازیں پڑھنے آئے جڑے مقدر تے نصیب ہے تربت تے گم شدا تسا ماتم کیتا ہے ورتو تے بیٹھا تے سونا روزا ہائی آ دے اللہ دے نبی میں ایران چوں آیا تے تیری دھی دا زوارا اللہ دے نبی میرے قبر نہیں لبدی اللہ دے نبی تیرے گل یاد کراوا تیرا اک پوترا نا دیتا رضا او ایتھو ٹر کے ایران ساڈا مہمان بنیا بھرا میں وین کروا بابا نانے دی قبر تے معصومہ دے جڑے بندے دی دعا قبول نہ ہوئی ہوندی او اللہ نو حسنین دی دعا دا واسطہ دے منگنا تے تو آپ شام والیاں وال کھول کے قبول کر لیں گی دو میں بھرا منگی اگے حسن پابندی الحسین امیر گلا امیرا لیا
غریب گلاں چاچا سوں سفید ریش بدر غریب گلاں غریبا لیا حسن قبر تے ہاتھ رکھ کے پہلی گل کیتی نانا میں حسن امیلا نانا میں دسن آیا میری ماں کھلو نہیں سکتی نہیں سمجھے بندے اشارہ نہیں سمجھے اشارے چون سو کے میں بیٹھتا سمجھا سکتا میری ماں کھلو نہیں سکتی اگلا بیٹھ کر کے اگلے نانا تو اکھے میں امیلا نانا میں دعا منگن آیا اما بیمار ایک واری اما کے ہاتھ پاسے تو جاوے تو میں بھائی کھول کے میرا ہاں نہ لاوے دو گلا تری گل کر کے دے نانا جواب کیوں نہیں دیتا نانا میری ماں بیمار ہے میں دعا منگن آیا اما نو شفا ہوے بس سارے سنیں گے کان پچھو کھلوتا ہی غربت دا رب حسین میں کلے بھی تھوڑی نہیں مائک دی آواز دے دیا غربت دا رب حسین جیڑی شبیر گل کیتی ہے تھوڑ سارے نو پتہ ہے انہاں پردے دارا نو پتہ ہے اے ممبر دے صاحبان نو پتہ ہے شیعہ دے بالا نو بھی پتہ ہے جے میری زبانی سن کے رونے ہی دے وقت لفظ سمجھی شبیر نکا لیا ہاتھ جا کے این بھرا دے موڈے دے رکھے ہے حسن ہٹ کے ڈٹھا ہے این دو میں ہاتھ حسین بنے جوان ماتمی این بن کے این تھے ہنجوان شبیرہ دے بچے ہٹ جا تو امیرے امیرہ نو منگن دا والا نہیں آتا غریب جانے
شہید حق سجدہ سرکار علامہ ناصر باغ مفتی صاحب قبلہ ہاتھ بن کے کھلو گیا انہاں فرمایا او شیعہ ازادارا مرد مر جڑیا آیا کدی وی بتول دے قتل تے سمجھوتا نہ کریا آیا علامہ صاحب دے ال تلے بتول آئی اوتے بلدا ہویا تاغ آئی اوتو 36 بندے حاضر کے لگ گئے اگلی گل لے حرام گا دیا ساڈے پیو دے گل رسیاں پائیا اللہ جانے کیڑا مسے میری دے دے تیری ہائے نکل گئی محمد دی قبر ہل گئی ہے محمد آدھے کھٹ مسے Yeah.
ਸਲਾਮਾਂ।